أرمي 7 استهوى بزدمم أوبريشن نختم برختن حمورة تقاربا لومي أبي زلام بساز نبرقونتي سراوت شعبية زي موصون ميجر جنرال يوهانس قبرز عدق ويدما منقاق نحوحاتن منقستي ارتران نمتفاع زخون خوينات كمرحية نايزي أمن كالوتن زعواتات نواخم كنقربنا يوتيوبنا حدش تزخونكم سابسكرايب ني فيديونا دما لايك شير بمقبار بيتساب از چانل يخونو فلما يزعوانا زحقو سينا كاب معراب تقراي بمعالتو دس بالحاوريتا أننا تزواور يزركب بفلاي أبزغل التقنى نتمزابلتي معراب تقراين حزب تقراين تسفازلو حاوريتا أننا تسمع يزركب سلام إنا ندلي مسحواتنا أينو واقعن ملشاتات معراب تقراي معالت خام معالتي كمز يوم نابلو زركبو تسفاتات كولونيل دمك أزغنو تكهزي زب استبهلو حيلتات سلعي 35 ميتاوي إنا فرسايوم أرم 7 بتي جقنة تاريخنا سرحتيا تركب أرم 7 نزلاتي الناس عبت حرحراينا بلتهم يا تركب نختم برخت نمتاو أبستا جبرو أوبريشن عوت بزبها الملكوعيو تساليتم كوينقنا نختم برخت نمتاو أبستا جبر اللوكيدي أسرارحا قابل علوت أزست سراوتن بريزيدان تدس زور دم مرحي شمان جزيو زيت حبرت كاب ختم برخت وصيلهم تركب نشتي كتما كتزنحو تغير اللوم كوينقنا نختم برخت نمتاو أبستا جبرلو كيدي أسرارها قبل علوت أزست سراوتن بريزيدنت تدس زور دم مرحي شما نجزي زيت حبرت كاب كتما برخت وصيلكا تركب نشتي كتما كتزنحو تغير اللوم أرم 7 كاب دوات سودان نابل جورا ختما برختن حموران موزحتي معراب تقراي أن رأيوم يوم زركبو أبي قربا واندما أرم 7 مثل كلهم أرمتات بمنباب كلن كتماتاتن زوان معراب تقراي حركة مزوجوا كاب أبالات أرم 7 أمونات وهبت حبرتا زرخبنا يوم يملاقت إذ خمزيلن كلهم كولونيل دمك زتأمن له حيلي أن تبتعتنن ما ينخنن يزركب حيلي تكذا بأسباب بأسي ننبعلتهم أن تجارته يوم زركبهم عندزي مخنيات دمام أبي حيلتات كذا زب زركبوا تولد تجارو مثل كاب أمحارو سفيرهم زمتو ننبعلتهم استلعلم قنصيهم تولد تجارو من الشاول قايت نكون الليل دمك أزودن كاب أمحارو نسفروا من الشتات أيتدلينان مريتنان جزءتنان ناتنايو بعلنا نمحدرم إحنا ون تجارينا استمزابل تجارون تأتيهم مريتهم يو كأتو يقولوا يوم كوينجنا هو حتى كون جمت كم حدرنا أي خلن يوم لك كم زهدو تجري عرسنا نم حدرن بر حجاو زي كنا أفلت أزي ولو منجستي كمرحنا أي خلن يولم عدوقت معراب تجري مثل تجار حواتنا أي نواجع أن موالم كأز إلى ملير كابم أبزوا معراب تجري وردان شاه مثل تجارو أي نواجع أن زبلهم لعلي كل 107 شمونتن من اللي شطات باسم اسم اللاش كوميتي استودوا صلاتي عدكم الراقفهم اللوم مثل سراوت تجري دما كتصنبرو عدل ترخيبهم دليت كم زلوم ايام زحبروم سراوت إثيوبيا أبز تساتفلو مرقاف عدقي من اللي شطات دانشام عدرمت صقدين كالوت كابتاتن قال بقال زحلفا يخلنا مثل تجارو داغماينا غونصي اينا اتون زبل ملسي ايتوهبوم زلوم تجار حواتنا ناب مربتهم يملسو زبل نصر قوام نزوسدوم من اللي شطات معراب تجري كاندي جنوسايدر معراب تجري دمك أزوديم نسخاتكم باندتاتكم يلو مقفعون إنه صحلهم يركب زي كم زيلن كلو أبي معراب زوا نلوجستيك تبهيلو حد 8 كلتن طابتات معراب تجري كاب 8 شح كسب 100 شحبر كوصعة ممرحور ديزلهم إذا خوانا كابناي منجستي زهابون بجت زي كونس كاب محبر سبن تخون فليز بالدماء نتجارو بستجانا ملكعو كرش نخوتو يجبروا ملو الجنوسايدرات زوردا أزي ممرحين نباراي معراب سلزنا تجو تقبلنت سيني ركب أبي وردات تجدي أبي مايدليم كاب هزبي نمنتايت منتلو صريحهم زيت والعود بزبل ملاش يتنازيقم دحري تختتالي تنبلات راوعي عمت مسرتا أرم 7 أبي رعد زودقو صلاتي هزب تجري بنباراي معراب تقبلنت سئلهم اللوم أبي منغو بستفلالي سيامس تودبا عتقن أسملاش كوميتين زلو فلالي نهرو عقيبو يقدسل كام زلوون كاب معراب تقراي ببمعالتو نرخبو مردعتا يحبر سراوي تقراي نعتقات معراب سلاأخو ممرحي تقبالنا ترخيو بزحات سلاماوي مفتحي مماراتي جيرم اللوم
ሰራዊት ኤርትራ ካብ ግዝኣት ትግራይ ብኩሉ ሸነኽ ይወጽእ ከም ዘሎ ዝወጽ ዘለው ሓበሬታታት ፍጹም ሓሶትን ኣባይታ ዝበሃል ለውጥ የለን። ስታሊን ኣብ ጉዳይ ሰራዊት ኤርትራ ምልክቱ ዘሕለፈ ሓበሬታ ፍጹም ጌጋን ኣባይታ ዝበሃል ለውጥ ከም ዘየለን ሰራዊት ኤርትራ ካብ ዝወረሮም ካብታት ዞባ ምብራቅ ወጽኡ ዝብል ወረም ሓሶት ከም ዝኾነ ድወት ዘዘራርቦም ገለ ወገናት ተዛሪቦም። ብሸነኽ ዛላንበሳ ሰራዊት ኤርትራ ሕዝውን ፍርቂ ዛላንበሳ ካብ ካብታት ሓድሽ ሚድያ እናተባህለ ጽዋዕ ጀሚርካ ክሳብ ከባቢ ሕጻ ቁሸት ሕጸት ከባቢ ቁሸት ፊትዋ ዝበሃሉ ካብታት ክሳብ ናይ ቀደም ናይ ኢትዮጵያ ቀንዲ ድፋዕ ዝበሃል ቦታ ከባቢ ዓዲ ሓቂ ኩሉ ሕዝውን ሰፊሩ ምህላው ዘትግራይ ፖስት አረጋጊጸሎም። እቲ ተላዒሉ እናተባህለ ዝውጋዕ ዝቐኒ ከይላ ድማ ኣብ ከባቢ ዓዲ ሕጻ ጥቃፋጺ ማለት እውን ምኹያም ናይ ባዕሉ ስትራቴጂ ቦታ ንምቕያር ሓሲቡ ናይ ቦታ ለውጢ ገይሩ ይርከብ። ኣብዚ ግን ኣብ መእተዊ ዛሌ ዝነበረት ከይላ አልዕልዋ ከም ዘሎን ኣብ ለይቲ ግን ሓልዋ ከም ዝገብር ዝተረጋገጸ ሓበሬታ እዩ። ብኻልእ ሸነኽ ኢሮፕ ዓይጋን ከባቢኡን ዝነበረ ጣብያታት ወርዓትለም ዓሊቴናም አራዕ ዓዲ ገረለኹማን ስብዓታን ሙሉእ ሓይሊ ሰራዊት ኤርትራ ከም ዘሎን ከም ዘይወጸንዩ ዘትግራይ ፖስት አረጋጊጹ ዘሎም። ድምፂ ወያነ ትግራይ እውን ኣብ ማሕበራዊ ሚድያ ንዝናፈሱ ዘለው ዘይስሩዕ ሓበሬታ ምልክቱም ናብ ወረዳታት ኢሮፕን ጉለመኸዳን ስልክ ደውሉ ዘዘራርቦም ነበርቲ ወላኳ ኣመንጎ ትግራይን ኤርትራን ተባላሽ ጸንሐ ርክብ ናብ ሰላም ከመርሕ ባህግን ተህልዎም ክንደት ዝድለ ማሕበራዊ ሚድያ ዝውዛዕ ዘሎ ግና ኣይኮነን ኢሎም። ብመሰረት እዚ ሰራዊት ኤርትራ ሕዝውን ኣብ 4 ጣብያታት ወረዳ ጉለመኸዳ ከምኡውን ኣብ 4 ጣብያታት ወረዳ ኢሮፕን ሙሉእ ብሙሉእን ብውስንን መሬት ትግራይ ወሪሩ ምስ ሓዘ ይዝርከብ። ስለዝኾነ ከምዚ ዓይነት ዘይስሩዕ ወረ ክናፈስን ከሎ ዝምልከቶ ኣካል ናብ መራኸብቲ ሓፋሽ ወፂኡ ጽጹይ ሓበሬታ ክህበልዎ ኢሎም። ናይ ቪኦኤ ጋዜጠኛ ሙልጌታ ጽባህ ድማ ከምዚ ይብል። ሰራዊት ኤርትራ ካብ ካብታት ኢሮፕን ዛላንበሳን ኣይወጸን። ሰራዊት ኤርትራ ካብተን ካብታት ከም ዝወጸ ዝግለጹ ሓበሬታታት ኣብ ፌስቡክን ኣብ ዩቲዩብን ይዘረበሎም። ነዝጠሚቱ ንኣመሓዳሪ ወረዳ ኢሮፕ ሓቲቶም ሕዝውን ሰራዊት ኤርትራ ኣሎም ሓድሽ ነገር የለን ኢሎሙኒ 4 ጣብያታት እቲ ወረዳ ሕዝውን ተቆጻጺሩ ሒዝዎ ይርከብ። ኣብ ዛላንበሳ እውን ሓድሽ ነገር የለን ክብሉ ተወለድቲ እቲ ከባቢ ነጊሮሙኒ ሕዝውን ነቲ ከባቢ ሰራዊት ኤርትራ ተቆጻጺሩዎሎም። ናይ ሰሜን ምዕራብ ከባቢታት ሰራዊት ኤርትራ ወጽኡ ተባሂሉ ይውጋዕ ዘሎ ድማ ከጻሪ ይፍትነለኹ ክብል እቲ ጋዜጠኛ ኣብ ፌስቡክ ዕላብ ገጹ ኣስፊረሎም። ስታሊን ወናኒ ዛራ ሚድያ መልሲ ሂብ ይርከብ። ደቡብ ትግራይን ኤርትራን ብዝምልከት ንእሽተይ ከካፍለኩም። ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ጉዳይ ደቡብ ወገን ኢትዮጵያ በቀጥታ ዝምልከቶ በዓል ስልጣን ኮይኑ እንተሎም ዋላ ሓንቲ መዓልቲ ብጭቂሉ ተዛሪብሉ ኣይፈልጠን። ብውዕል አልጀርስ እንተኮይኑ ይውሰድዎ ኢሉ እዩ ጉዳይ ደቡብ ጉዳዩ ከም ዘይኮነ ዓጺዎም። ብወገን ትግራይ ደኣ እንታይ መፍትሕሎ እንተይልናም ክልቲያዊ ዝርርብ ጌርካ ደው ብዕሊ ኣብ መሬት ክሳብ ዝጥረር ብዝተኻለ መንገዲ ናብ ቅድሚ ውግእ ዝነበረሉ ምምላስ ምስራሕ የድሊ። በዚ መሰረት ኣባይታት ህዝቢ ብከይለታት ተሓፂሩ ዘሎ ፈለማ መኽፋት የድሊ። ኣብ ሰሙን ሓደሽቲ ምዕባለታት ርኢና ክቅጽል ድማ ይግባእ። ኣብ ዝባን ሕጻም ኣብ ምእታው ዛላንበሳ ዝነበረ ፍተሻ ተላዒሉ ናብ ቅድሚ ውግእ ቦትኡ ኮይኖም ካብ ሶብያ ናብ ደውሃን ዝወስድ መንገዲ ወይ ድማ ኤጋል ተዓጺኑ ነይሩ። ብሰራዊት ኤርትራ ግን ሕዚ ተኸፊተሎም። ሰንበል ገዛ ተጋሩ ስንብት ወይ ድማ ሞንጎ ባድመን ተከዘን ዘሎ ቦታ እውን ለውጠሎም። እዚ ብዘይ ዝኾነ ዓይነት ጸቕጢ ፌደራል መንግስቲ ዝተገበረ እዩ። ናይ ፌደራል ድሌት ግን ብተጸራሪ እዩ። ነስተወግሶ እዚ ምምሕዳር ጀነራል ወዲ ወረደም እናተኸታተለም ርክብ ህዝቢ ምስ ህዝቢ ንምጥንኻር ዝኽእል ክሰርሕን ዘለው ምዕባለታት ሓበሬታ እንተ ዝህብን እውን ጽቡቕ እዩ። በየነ መክሩን ጌታቸው ረዳን በተዘዋዋሪ ዘመሓድርዎን ዘለው ገለ ሚድያታት ትግራይ እውን ሓደ መዓልቲ ውጽኢለን እንተ ዝሰርሓሉ ግርም ነይሩ። ሌተናል ጀነራል ዮሐንስ ገብረ መስቀል ወይ ድማ መንጋግ ሕዝውን ምስፋና ቲቪ ኮይኑ ብዛዕባ ጉዳይ ህልውይ ኩነታት ትግራይን ኤርትራን እናተንተነ ይርከብ። ኣብ ትግራይ ዘካይዶ ጆኖሳይዳዊ ጽንተት ከያኽሎም ሕዝውን ኣብ ናይ ኢትዮጵያ ሚድያታት እናተዓደመ ኣብ ጉዳይ ትግራይ ካልእ ናይ ጽንተት ጉዕዞ ኣብ ምእዋጅ ይርከብ። መንግስቲ ትግራይ ምስ ሱዳን ኤርትራን ርክብ እንተጀሚሩ ኣነ አንጻር ሕወሓት ንዝግበሩ ኩናት ክስለፍ ቁርብ ይኽብል ኣብ ፋና ቲቪ ወግ ሀበሻ ኣብ ዝብል ፕሮግራም ቃል እናተመሓላለፈ ይርከብ። ጀነራል ዮሐንስ ገብረ መስቀል ሕዝውን ኩናት አዋጅ ኸታት
ኣብ ምክያድ ተዋፊሩ ይርከብ ጥራሕ ዘይኮነስ ኣብቲ ኮይናት ቁጽሪ 1 መራሒ የውን ይብል ጀነራል ዮሐንስ መንጋግ ንሰራዊት ኢትዮጵያ እናመረሐ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ጆኖሳይድ ዝፈጸመ ትግራዋይ እዩ ቅድም ክብል ምስ በረኸሸው ኣብ ዝነበረው ቃለ መሕተት ነዚ ዝፈጸመ ወንጀል እናፈለጠም ከም ዝፈጸሞን ከም ዘይናስሕሉን ተዛሪቡ ነይሩ ይቅርታ ዝሓቶ ህዝቢ የብለይን ኢሉ እዚ ጆኖሳይደር ሕዝውን ዕድል እንተረኺቡም ነዚ ሓብሒቡ ዝዕወየ ህዝቢ መልዩ ኸጥፎም ንድሕሪት ኣይብልን